جنهن مهل ماڻهو بسم الله الله اڪبر ڪري قرباني جي جانور کي ذبح ڪندو آ، نبي ڪريم فرمائن ٿا پيا، ان جانور جي گلي جي رت زمين تي پو ڪرندي آ، الله سائين قرباني ڪرڻ واري جا گناهه اڳي ئي بخشي ڇڏيندو آ. سمنوا ضحاياڪم فانها علي الصراط مطاياڪم مديني واري مير فرمايو آ اوهان پنهنجا جانور قرباني جا سگها موٽا تازا ڪيو اهي قربان ڪندا ڪيو ڇا جي ڪري جو پل صراط جي مٿان اهي توهان جا هوائي جهاز ٿي سواريون بڻبا. فانها علي الصراط مطاياڪم اهي توهان جون سواري هونديون، ان سواريء تي چڙهي توهان پار ويندؤ. 3000 سال جو پنڌ آ ڀاء. گهڻا؟ 1000 سال ائين چاڙهي، 1000 سال هن جي پٺي، وري 1000 سال هن جي لاهي، وار کان سنهي. تلوار کان تکي. مولوي هڪڙي پئي چيو، مون جهڙو ويٺو اچي آکي مولوي ائين کڻي آک ته دڳ هي ئي ڪونه. تلوار ڪنون هووي تکي، ول وال ڪنون هووي سنهي ۽ هووي به وري اونداهي رات پڇي آک ته دڳ هي ئي ڪونه، دڳ آهي. دڳ. ۽ توکي اها به مزيدار هڪڙي ڳالهه ٻڌايان، جيڪي توهان جهڙا عاشق رسول هن نه چئو سبحان الله. عاشق رسول پڪا ٿيو، لنڊا نه ٿيو، لنڊا نه، سڄا، سڄا. ها، جهڙي نه دل ۾ محبت اٿو، شڪليون به اهڙيون ٺاهيو، صورتون به اهڙيون ٺاهيو، پوء ٿيو پڪا. پوء جيڪي عاشق رسول پل صراط تان ايندا لنگهندا، 3000 سال جو پنڌ هوندو. ته هيٺان دوزخ دانهن ڪندو جز يا مؤمن ان نورک يطفي ناري او عاشق رسول تو پير رکيو آ تو ۾ محمدي نور جي جهلڪ آ اها تنهنجي نور واري جهلڪ منهنجي دوزخ جي باهه کي وسائي ٿي. تڪڙو تڪڙو لنگهي وڃ. حضور ڪريم عليه السلام فرمائن ٿا، منهنجي محبت وارا، عشق وارا عاشق رسول جيڪي هوندا، اهي 3000 سال جي پنڌ پل صراط تان ائين لنگهندا جيئن آسمان ۾ وڄ کڙندي آ. ائين رڳو چمڪو ٿي ويندو، چمڪو ٿي ويندو. انهي چمڪي وانگر عاشق سڌو جنت ۾ وڃي پهچندو. پر عاشق پڪو چو عاشق، ڏاڍي چو عاشق. اڌورو نه، ڪچو نه، منهنجا دوست پڪو عاشق جيڪو مڪمل عاشق هوندو نه اهو ويندو. هاڻي منهنجا ادڙا اها توهان جي لاء جانور به توهان جي لاء قيامت جي ڏهاڙي فائدي وارو آ. محبوب ڪريم فرمائن ٿا جيترا جانور جي پٺيء تي وار هوندا اوترا درجا توهان جا بلند ٿيندا. جنهن ڏينهن کان تو جانور گهر ۾ بيهاريو آ ته هي قرباني ڪندس. ان جو گاهه به قيامت ۾ توربو، ان کي پاڻي پياري ٿو اهو به قيامت ۾ توربو. اها ته سولي ڳالهه آ پر محبوب تان قربان وڃان، اهو جانور ڇيڻا لاهي، ڦونگهڙيون لاهي، الله سائين فرمائي ٿو اها به قيامت ۾ تنهنجي عملن ۾ توربي. فائدو ئي فائدو ابا نقصان ته ڪونهي. ڳالهايو گهاٽو ته ڪونهي نه فائدو ئي فائدو آ اهي شيون توهان ۽ وڌيڪ ثواب انهي ۾ آ جو ماڻهو 12 مهينا انهي جانور کي پالي ڀلا جي 12 مهينا نٿو ڪري ته ڇهه ماهي اڳي هن کي بيهاري ڇڏي پر ڀلا جي ڇهه مهينا به نٿو بيهاري سگهي ته هفتو مهينو ته اڳ ۾ نالي ڪري ڇڏي ته ثواب ٿئيس. وري اسان وري ڇا ڪنداسين اهو ڍڳو جيڪو وهائي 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 20 ونڊيون وهندو هاڻي الله تي ٿورو ٿا ڪيوس قرباني. ائين نه. سمنو ضحاياڪم جانور جيڪو جانور هجي قرباني جو سگهو، سهڻو، متارو، خوبصورت هجي. الله سائين فرمائيندو آهي لن تنالوا البر حتي تنفقوا مما تحبون اوهان کي نيڪي تڏهن ملندي جڏهن الله جي راهه ۾ پياري شيء قربان ڪيو. وڻندڙ شيء قربان ڪيو، جنهن کي توهان کي وڻڻ واري شيء پياري شيء هجي، اها قربان ڪندؤ ته رب ڪريم جي ذات بابرڪات توهان کي نيڪي نصيب فرمائيندو، بزرگي نصيب فرمائيندو. منهنجي محبوب پاڪ جا امتيو! هي الله پاڪ جي ذات بابرڪات جي رحمتن وارو مهينو آ.